дар Тоҷикистону ҷаҳон имрӯз 8 июн чӣ мегузарад? Ман Шаҳлои Гулхоҷа шуморо аз студияи марказии Радиои Озодӣ ошно мекунам. Салом. Имрӯз дар барнома раиси ҷумҳурии Тоҷикистон бо ирсоли барқаи тассалият ба унвони Ҳасан Рӯҳонӣ, президенти Эрон, ҳамлаҳои хунбори 7 июн дар шаҳри Теҳронро маҳкум кардааст. дар Тоҷикистон ба дари 4 намояндагии почтаи ҷаҳонӣ муҳр зада шуд. мақомоти тоҷик талаб карданд, ки ин идораҳо аз нав номашонро сабт кунанд. ва тарроҳи тоҷик умедвор аст, ки на танҳо либос, балки мардуми зебои тоҷикро ҳам ба аҳли олам муаррифӣ хоҳад кард. Я қарор омадам, ки ҷавон писарҳову хонумҳои ҷавонро даъват намуда, либос ва ҳусни миллати тоҷикро намояд. раиси ҷумҳурии Тоҷикистон бо ирсоли барқаи тассалият ба унвони Ҳасан Рӯҳонӣ, президенти Эрон, ҳамлаҳои хунбори 7 июн дар шаҳри Теҳронро маҳкум кардааст. Эмомалии Раҳмон ин амалҳои террористиро ҷинояти золимона ном бурда, таъкид намуд, ки бояд муборизаи муштараку беамонро зидди чунин зуҳурот тақвият дод. дар ин байн мақомдорони Эрон рӯзи панҷшанбе дар бораи ҷузъиёти ҳамла ва ҳуввияти ҳамлагарон тафсилоти бештар доданд, ки аз Соҷидаи Мирзо мешунавем. مقامات امنیتی ایران روز پنجشنبه گفتند که 2 حمله اخیر به تهران را ایرانی‌های عضو گروه تندروی دولت اسلامی انجام دادند. روز 7 ایون در پی حمله به پارلمان جمهوری اسلامی ایران و آرامگاه پیشوای انقلابی این کشور آیت الله روح الله خمینی 13 نفر به هلاکت رسید و بیش از 40 کس دیگر جراحت برداشت. با قول خبرگزاری‌های ایرانی حمله ها تخمیناً ساعت 10:30 پیش از ظهر چهارشنبه آغاز یافتند. با ساعت 10:30 تا 12 اینجا فقط بسته بودن به رگبار فقط میزدن اینا دیگه. من از ساعت 10:30 تا 1:11 و 11 اینا فکر کنم 6-7 رو دیدم که مجروحا می آوردن بیرون همش. وزارت امور داخلی ایران میگوید حملگری که پارلمان را هدف قرار داد خود را ترک کند و نیروهای امنیتی 3 مسلح دیگر را در داخل بینا از بین بردند. همین منبع افزود که حمله به آرامگاه خمینی را 3 نفر انجام داد. یکی خود را منفجر کرد، دیگری از تیر نیروهای امنیتی کشته شد و حملگری سیوم که زن بود بازداشت شد. مقامات امنیتی ایران میگویند حمله سیوم را که دهشت افکنها نقشه آن را ریخته بودند خنثی کردند. بنا به معلومات نهادهای امنیتی ایران حملگران مسلح با لباس زنانه وارد پارلمان شدند. وزارت امور داخلی کشور میگوید نگهبانان پارلمان امکان ندادند که حملگران به وکیلان مردمی نزدیک شوند و به گفته رئیس پارلمان با وجود حمله پارلمان جلسه را قطع نکرد. مسئله جزئی است ولی خب این نشون میده تروریست ها دنبال مسئله سازی هستند و مخصوصا ایران که یک قطب فعال و مؤثر در مبارزه با تروریسم است، اونها یه خدشه‌ای میخوان در این زمینه ایجاد بکنن. حتما نیروهای امنیتی با اونها برخورد جدی خواهند داشت و انشاءالله این مشکل حل خواهد شد. مسئولیت حمله های روز چهارشنبه را گروه دهشت افکن دولت اسلامی بر دوش گرفت. کارشناسان هجوم اخیر را اولین حمله این گروه ستیزجوی سنی مذهب در قلمرو ایران، کشوری اساساً شیعه مذهب منطقه خاورمیانه، ارزیابی میکنند. رو می‌آوریم به موضوع توجیکستان. دادستانی شهر دوشنبه قرار کرد شکایت زنی که ماموران ملیسا را به بدرفتاری ایبدار می‌سازد دیگر باره بررسی شود. قضیه بدرفتاری با یک زن 34 ساله توجیک و مهمانان خارجی او ماه اکتبر سال 2016 به رسانه‌ها راه یافت. این زن ضمن مراجعت به حامیان حقوق گفته است که گروهی از ماموران ملیسا هنگام عملیات نیلیگال به خانه‌اش آمده او و مهمانش را با زور به شعبه کارهای داخلی بردند و از آنها بیانات گرفتند. شکایت‌های این ساکن دوشنبه با دادستانی ناحیوی برای باز کردن پرونده در نسبت ماموران ملیسا نتیجه نداد. تنها با گذشت نیم سال و سرگردانی‌های زیاد این قضیه از نو بازنگری می‌شود. در تاجیکستان به دری 4 نمایندگی پشت بین‌المللی مهر زده شد. شروع از امروز شرکت‌های DHL، TNT، UPS و فونی اکسپرس حق قبول و ارسال نامه‌ها و بسته‌های ساکنان را ندارند. به قول منصبداران توجیک این اداره‌های بین‌المللی باید از نو نامشان را ثبت کنند. در این باره مردان محمد تفصیلات بیشتر دارد.
سر از امروز 8 ایون در دفتر نمایندگی پشت بین‌المللی DHL در شهر دوشنبه بسته بود. 6 ایون خدمات علاقه تاجیکستان ضمن یک نامه رسمی گفته است تا زمان ثبت نام دوباره این نهادها فعالیت آن در تاجیکستان متوقف خواهد شد. ساکنان تاجیکستان از شرکت بین‌المللی DHL برای ارسال و قبول حجت‌های مهم و فوری استفاده می‌کردند. یک نامه توسط این شرکت از اروپا به تاجیکستان در مدت تا 5 روز کاری دسترس می‌شد و از مهمترین راه‌های قبول و ارسال نامه‌های رسمی، دیپلماتی و کاری به حساب می‌رفت. مسئولان خدمات علاقه تاجیکستان قطع موقتی کاری پشت‌های بین‌المللی در این کشور را به اجرای قرار ربط دادند که هنوز ماه فوریه امسال قبول شده بود. این قرار شرکت‌های مراسلاتی را موظف کردند که برای فعالیتشان در حدود تاجیکستان اجازتنامه بگیرند. همکاری تاجیکستان با کشورهای خارجی توسط اتحاد پشت عمومی جهانی صورت می‌گیرد که دوشنبه از سال 1994 عضو این سازمان است. در تاجیکستان در برابر پشت دولتی، پشت تاجیک، اینچنین شرکت‌های بین‌المللی پشت فعالیت دارند. مردان محمد، افسانه اکابرشاهی و آزادی، دوشنبه. برنامه دوم میدیم. در شهر خوجند مرکز تأسیس یافته است که در آن به کودکان نقص زباندار تلفظ درستی حرفها را یاد میدهند. مرکز گفتار درمانی و یا لوگوپدی به اطفال لکنت داشته و عقب مانده از همسالانشان را توسط درس و مشق‌های مخصوص گپ زدن می‌آموزند. متخصصان در شرایط افزایش کودکانی که نقص زبان دارند تأسیس مؤسسه مخصوص را مهم می‌دانند. همکاران ما با فعالیت مرکز لوگوپدی که در ولایت سوخت نخستین است آشنا شدند. آیا تاجیکستانی آزاد ما امید دل و حال شاد ما. مفتونه که لکنت مادرزادی دارد بعد چند مشغولیت در مرکز گفتار درمانی یا لوگوپدی در ولایت سوخت کلمه ها را تا جای برا تلفظ میکند. او از شاگردان پیشرفته این مرکز است. من گویم بعد من تکرار میکردم خودش گفته نمیتونست. کلمه های ما مثال گم میزنیم و به این جمله بندی جمع کرده حرف های گفته نمیتونست. از روز بهتر شده استاده است. شعر گفته نمیتونست. من اینجا آمدن است شعر میگوید حرف های میشناسد. یک کل بهتری های من ندارم. این مرکز با تشبث تشکیلات جمعیتی نطق برا تأسیس یافته است و این در حدود ولایت سوخت در نوع خود از نخستین مؤسسه هاست. در اینجا کودکانی را که لکنت زبان دارند در گپزنی از همسالانشان قفا مانده اند طبابت میکنند. متخصصان این مرکز میگویند در ولایت سوخت تعداد اطفال زبانشان نقصدار سال تا سال می افزاید. بنابراین نیاز به تأسیس چنین مرکزها طلبات زمان است. با این مرکز با وجود نو تأسیس یافتنش ده ها کودک از 2 تا 9 ساله که نقص زبان دارند قبول شدند. برای این ما از زون‌های لوگوپدی استفاده می‌بریم که این هر یک زون برای تلفظ آواز بسیار هم یاردمی کلامی خود را می‌رساند. کنی مویدین جان به من می‌گوید چی؟ که این زبان رو بالا می‌برداریم. پدر و مادر محمد شریف 9 ساله امیدوارند نخست فرزندشان زبان برا میبرارد. محمد شریف حالا در تلفظ حرفها و گپ زدن دشواری میکشد. لکنت او مادرزادی است. طبیبان میگویند مادرش در زمان حامله‌داری احتمال فشار روانی دیده باشد که به کودک تاثیر کرده است. تو سینی 2 سالگیش نه آنقدر نغز گپ زده میتونست، فکر خودشان بیان کرده نمیتونست. какой برو گپ نمیزه. لیکن به تو همون ممنون جاها مؤسسه ها مراجعت کردیم رفت و بعد گفت اپایا شده استادیم ایکد استادیم واسه تیپ نطخرانیش و ایرانیش نقصتر شده. از نگاه طبیبان انکشاف نیافتن جنین در بطن مادر آسیب دیدن مغز سر طفل هنگام تولد نکاح خشونت‌باری و گرفتاری بیماری سرایت کننده شدن مادر هنگام حاملگی سبب های عمده نقص و لکنت‌دار شدن نطق کودک است.
مادران به همین خیلی توصیه میکنم که خود را در اویلا خرخشه ها میشد خود را خودداری کنند برای آینده فرزند خود مادرانی حامله دار که فرزند سالم رو میخواهند به دنیا آورند باید عصبی خود را نگاه دارند. این رسمی چی است؟ مرکز گفتار درمانی خوجند برای 80 کودک پیش بینی شده است. ارزش یک ماهیم بود و باشد تبابت برای یک کودک 260 سومانی است. در این مرکز 12 نفر از جمله 3 متخصص اصلاح نطق، عصب شناس و روانشناس همراه بچه ها کار میکنند. شادمان یتیم، معصومی محمد رجب، آزادی، خوجند. солҳои ахир тарроҳии либос дар тоҷикистон бо суръат рушд мекунад. тарроҳони тоҷик беш аз пеш маҳсули кори худро дар саҳнаҳои ҷаҳонӣ ба намоиш мегузоранд. аммо тарроҳон мегӯянд то кунун моделҳои касбӣ аз ҳисоби зебусанамҳои тоҷик зуҳур накарданд. чаро то ба ҳол тоҷикистон моделҳои касбӣ надорад ва чӣ гуна ҷавондухтарони тоҷик ба саҳнаҳои мӯди ҷаҳонӣ роҳ меёбанд? мавзӯи гузориши навбатии мост. Я решил для себя сделать қарор омадам ки ҷавон писарҳо ва хонумҳои ҷавонро даъват намуда либос ва ҳусни миллати тоҷикро намоиш красивый таҷикский народ. тарроҳи шинохтаи тоҷик хуршед сатторов дар берун аз тоҷикистон низ маъруфият дорад ва аз камтарин тарроҳонест ки моделҳои тоҷикро дар рӯзҳои ҷаҳонии мӯди баланд муаррифӣ мекунад. мӯди муосири тоҷик аллакай чандин бор дар саҳнаҳои ҷаҳонӣ намоиш дода шуд, вале моделҳои касбӣ зуҳур накарданд. хуршед сатторов мехоҳад ин вазъиятро тағйир диҳад. Каждая третья девушка, которая смотрит, хочет быть ҳар духтари сеюм ки инҷо меояд мехоҳад модел бошад, лекин ман бар асоси қадду қомат ва ҳусн ё худ харизма интихоб ростом, внешностью и харизмом подходят. чун дар тоҷикистон оҷонсиҳои махсуси моделсозӣ барои интихоб ва тарбияи моделҳои касбӣ вуҷуд надорад, хуршед маҷбур мешавад номзадҳоро тариқи шабакаҳои иҷтимоӣ ва ҳатто дар хиёбонҳои шаҳри Душанбе пайдо кунад. бо Зарнигор Ҳусейнова модели тоҷик хуршед сатторов тасодуфан вохӯрд. хуршед Зарнигорро барои намоиши коллексияи либосҳояш ба Қазоқистон бурд ва мегӯяд дар интихобаш хато накард. Зарнигор ба даври ниҳоии озмуни зебоии чеҳраи Осиё ки ба наздикӣ дар Сеул баргузор мешавад роҳ ёфт. ман 12 июн ба Корея сафар дорам ва мехоҳам ҷоизаро ба даст орам. ман омодагии хуб гирифтаам, чун дар ин чорабинӣ тарроҳони шинохта ширкат мекунанд. умедворам нафаре аз онҳо ба ман қарордоди ҳамкориро пешниҳод менамояд ва ман дар он ҷо мемонам ва фаъолиятамро идома медиҳам. ҷалби моделҳои мард барои хуршед душвортар аст. азиз Мирзоев бо хуршед сатторов 4 сол боз ҳамкорӣ мекунад. то кунун аз тарафи ширкатҳои хориҷӣ барои кор ҳеҷ пешниҳоде нагирифтааст. маълум аст ки духтарон зебогии бештар доранд ва дилрабоянд. барои ҷавонписарон мушкилтар аст. ман 4 сол боз дар ин соҳа кор мебарам ва аллакай пешравӣ дорам. хуршед сатторов мегӯяд минбаъд низ барои муаррифии чеҳраҳои зебои тоҷикона талош хоҳад кард, вале ба қавли ӯ як нафар дар майдон ҷанговар буда наметавонад. барои он ки моделҳои тоҷикро дар саҳнаҳои ҷаҳонӣ эътироф кунанд, бояд оҷонсиҳои касбии моделсозӣ бештар таъсис ёбанд. ва айбдоркунандаи давлатӣ аз додгоҳ барои Қадамҷон Сафизода, корманди пешини дастгоҳи иҷроияи президенти Тоҷикистон ва 5 нафар аз ҳамроҳонаш мутаносибан аз 13 то 17 соли зиндонро талаб кардааст. муҳокимаи парвандаи ин афрод рӯзи 8 июн дар додгоҳи ноҳияи Сино баргузор шуд. онҳо дар маҷмӯъ барои аз худ кардани 8 миллион сомонӣ айбдор мекарданд. парвандаи ин афрод беш аз 1 сол дар дасти баррасӣ буд ва камсобиқатарин парвандаи марбут ба кормандони фановариҳои компютерӣ дар Тоҷикистон аст ки дар додгоҳ муҳокима мешавад. агар хоҳед ки аз набзи Тоҷикистону ҷаҳон огаҳ бошед, хабаргузоришҳои моро дар сомонаи cw.ozodi.org пайгирӣ кунед. саҳифаҳои виҷаи Радиои Озодӣ дар шабакаҳои иҷтимоӣ ва канали Озодӣ видео
дар ютуб шуморо дар ҷараёни таҳаввулот нигоҳ медорад ва агар шумо низ хабару наворе доред ба мо бифиристед. рӯзи хуш ва худо нигаҳдор.